سلام كبران تخاتلت مدبات يري مخسب كم ياللخم تسقات عناخم نحنا مجم انترفونا فوتكم تبوغ لنا تبوغ تلولنا خا كوحيلنا سميلنا إن منايو سمناي تمنيتيو نلوم منبار نعخم يوكي عزبالنايو مدب حيزنا متينا لنا اتوم نزا چانل حدش زغنكم سبات سابسكرايب لايك شير بمقبار بيتسب نغتكونو الناتلابنا نامولو تحسي يسكركم سناي مكتتال إيري مخسب حدا خابتم كاب سبعاتات كساب حجي بوك بدرفتاتو أبناي بزحت حنقولات تغريت الزلو هبوب إيرتراو دمتساوي زي من قطامنيوم أب عودي سنة باب زينة صفتو هبو زلوو عغمون بغاتون كينكيه نلعلي 45 عمتات تقوعيزو زدرف زلو بحر درافايوم باتي سمعتكا قسكيسو شوهاتكا زخفت وحل دمتون سحل قرورو انجيرو قبل بخلو إيرتراوي كاتون جزي أي وصدلون اتوم كاب جزي سورا جميرو زفريوم درفتاتون أفغرن سمعتن هزب إيرترا زياس الزخري حيزوم كم كرسي يغطسلو اللوم أركان دمتساوي أبرار عثمان أبستفلاليه أقاتامي زتفلاليه تحستو زلوهم درفتات أفريوم حانتخابتن أبهزبي لعل تقبالنت زترفات درفو دما هدمونا التبل تعمزي مايا تحستو قطما دما نزي مسل تنتواي جيرمو أنجيوم حلمنا درت أبزي حمولو كيسمر حسابنا مأنت مغوغو تحلفيا اتانجوا توقعت مسنبر معالتا اللوا سبنت التدابيه تاريخ كم التدابيه زي اللغ مسلم لبام زقوهايه أبرار كابن سنتو زجمره فقر مزيكا سعيبو أميدا قالسي نموع وعزواتو أبز نبرو درفتات قدلي بمسرحيو كالتي يعبيوم أبرار بركت زبالو نسمو زغلوعن لب هزب إيرترا زتنكوفن بوانقواتات الساهون تقرنيان سندباوي سرحات ناب سمعتو أغريبويوم كم فغران ديدوني هدمونا شاما بل نابلو إيرترا كلتين بوانقواساهو زبلون قالوتن زعابي بعالمويا سنتباب أبرار عثمان زفلت اللوم سرحاتيوم زعابي بعال مويا سنتباب أبرار عثمان زفلت اللوم سرحت يوم فغران ديدوني نابلها الهال نافقوت حسوميو جراش زي كال مفتح عوات تعكست خمز بهال كرهوي خلو يلن زي كال أيرا أخون نعازم سلات بتأباي تعكستي مسمانم زي تقمات حلوف ملكع كرت السونات نفطر ودساب تخون أبنات اتدنغ أب علمنا مريت ريخاي تتسقب دفير كاي تتمات كابصون فغرنا كل زغن اللوم كونتات فليلني كم وازا أمسيلوم لبي بحسابا بزحت شاغيلوم اتامل كبيني كم يكون اللوم فغران ديروني نابلها الهال نافوت حسميو جراج زي كال مكوحيط عمو أبايز وردا يحيش تبلكو مليسو قددا مقللتيا أننا زي بالله حلنا زهنز اتمعدو مخرا وقع هدو مقور علالا كاب كدمي زي فلا تفتاو مسلا برهان وقحتا مقال صحي جرا نبعات تساسيو أعينتي بفغرا دايا سينا كابزولاتو بوتا حرمون دقاس بمحير نافقوتا سلم كيبالكو ني عيني قولحتا تسلمات تخويلو أركيبون وقحتا أبرار أب جزي قلعنتو نموزيكا زنبرو فغري لعلوكا انت نبرا بقون رقن نقالسي نبرخا أب شعنشعة ميتن 75 مسوات أيو أب حقفي اتوم عبيتي سنتبوين درفتي بعل يمان باريا ممر عثمان عبد الرحمن تولد رتا برخت منقست أب زأمسلو أزيوم زعبيو سنتبنياتات كعبي زخالم سنتباب كل جزيه عيني لبن علامان لسانن هزب سلازخونه
ንዕኡ ከነብር እየ ዝደሊ ዝብል ኣብራር ኣብ 2000 ኣብ ዙርያ ስራሕ ስነ ጥበብ ብእትነጥፍ ኮሚቴ ሽልማት ሙዚቃ ኤርትራ ራይሞክ ብመንገድታ ሻማሻማ እትብል ኣልበሙ ክዕወት ክኢል እዩ ሽሕ እኳ ኣብራር ኣብቲ ግዜቲ ኣብ ደገ እንተነበረ ነቲ ዕድል ብምርካቡ ግን ሕጉስ እዩ እታ ከም በዓል ሽኮር ርኤ ንፋስ ከይኣትዎ ፍቕርና ሃለውን ሕርያጊንን ካልኦትን ዝብላ ደርፍታት ዝሓቆፈት ኣልቦም ክሳብ ሕጂ ጽቡቕ እያ ትስማዕ ዘላ ሃለው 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 ተፈታዊት ሃለው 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 ተናፋቒት ሃለው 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 ናይ ልበይ መላኺት ዓራርቦ መሬት ጽምውን ክብል ተሃንጥየ ናይ ልበይ ክዓልል ደጋጊመ ሓያለይ ደው ኢለ ስኢነኪ ብዙሕ ተሻቒለ ዓቕሊ ጽበ ጭንቀት ናይ ኣእምሮ ሕድሮ ፍቕሪ ኣብ ልበይ ዘስፈሮ ክገርመኪ ኮይነ ተሃዋፂ ብዘይካኺ ብምስኣነይ ፈውሲ ብርሃን ዓይነይ ተፈታዊት ኣንትውነይ ወመላኺት ዳያት ፊኺ ኣሻቒልክኒ ኣማስዩስ ኪሒስክኒ ተጸሚመ ተዓጊሰ ካብ ዓይኒ ዝገለለ ካብ ልቢ ገለለ እንከይበልኩ ንዘለዓለም ምሳኺ ክነብር ይጽበለኹም ክደልየኪ ደበና ይጋልህ ኩሮ ዝናብ ናብ መሬት የምርሕ ነዛ ዓይነይ ዕምበባ ጥቅምቲ ነዛ ልበይ ሽላኒ ክሰቲ ኣስምዕኒ ዘልመድክኒ ስሓቕ ክዘልቀለይ እቲ ሓያል ምንፋቕ ንያተይ ክድንፍዕ ጠጥዕሙ ነዋግዕ ሃብኒ መድሃኒት ጽምዋይ ክርስዕ ደርፍታት ኣብራር ብብዙሓ ስነ ጥበባውያን ኣብ ዝተፈላለየ እዋናት ይድገም እዩ ገለ ካብተን ብስነ ጥበባውያን ዝተድግማ ኸዓ እታ ንፋስ ከይኣትዎ ፍቕርና እትብል ደርፉ እያ ንፋስ ከይኣትዎ ፍቕርና ከይከውን ዑና ክሳብ እዋኑ ዝበጽሕ ጽቡቕ ሕልምና ንኻልኣይ ትንገሪ ኣይትንገሪ ምስጢር ክልቴና ኣፍ ደገ ናይ ልበይ ንዓኺ ተኸፊቱ ትርፊ ቦታ የለን ካልእ ንኽኣቱ ከም ድላይ ክጣጥሒ ናትክየ በይንኺ ዝተረፈ እንተሎ ግን ድልውየ ክህበኪ ልበይ ሰፊሕዩ ማህደር ናይ ልቢ ሕማቕን ጽቡቕን ኣብ ውሽጡ ዝዓቁር ሓሳብ ከይሓዘኒ ክገልጾ ብቓለይ ገንፂል ክንብብዮ ብዝርዝር ሓሳበይ ምንም እንተዋህለልኩ መደነቒ ቓላት ንዓኺ በቅዕንዩ ዘለና ሓሳባት ገሊጽካ ዘይውዳእ ሓበሬታ ምስልኺ ዘላ እኳ ኣይመስለንን ትትክእ ቦታኺ ዛንታን ታሪኽን ኣብራር ዑስማን ብኽፋላት እምበር ኣብ ሓደ ጽሑፍ ጥራይ ዝግለጽ ትሕዝቶ ኣይኮነን እዚ ሎሚ ዘዳለናዮ ኸዓ ከም ካብ ባሕሪ ብጭልፋይ ዝሕሰብ ኣብራር ዑስማን ካብቶም ብዙሓት ሓደን ቀንድን ወርቂ ጥበብ ኤርትራ እዩ እንተበልና ይንእሶ እምበር ኣይበዝሖን እዩ እምበኣርከ ዝኸበርኩም ተኸታተልቲ መደባት ኤሪ መኽሰብ ንሎም ዝበልናዮ ትሕዝቶ እዚ ሰማዕኹም እዩ ነይሩ በዚ ነቕርበልኩም ዘለና መደባት ዓጊብኩም ክትኮኑ ሙሉእ ተስፋና ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ እንምለሰኩም ጸጽብቑ ንምንየልኩም ክቡራት ተኸታተልትና ከም ወትሩ ስታፊኹም ኣብ መደብና ዕዙዝ ስለ ዝኾነ ርእይቶ መረምታን ነቐፌታን ኣብ ምሃብ ኣይትሕመቑ ከምኡውን ብወገንና ክቐርብ ኣለዎ ትብልዎ መደባት ጆባ ክንብለኩም ወትሩ ቁርባት ኢና ዘለና ኣብዛ መደብኩም ድማ ክቐርብ ኣለዎ እትብልዎ ስነ ጥበባዊ ኣብ ኮመንት ክትጽሕፉልና ኢና ንላቦ ኩልቲ ዝቕጽል መደባትና ኣብ ሰዓቱ መታን ክበጽሐኩም ከኣ ሳብስክራይብ ብምግባር ነታ ናይ ደወል ምልክት ምጽቃጥን ሼርን ምባል እጃምኩም እሞ ኣይትረስዑ እናበልና ደጊምና ብምክትታልኩም ኣዚና ኢና ነመስግን ኣብ ቀጻሊ ብኻልእ ዝተፈላለዩ መሃርን ኣዘናጋዕን ትሕዝቶታት ክሳብ እንራኸብ ሰላም ጥዕናን ረሃዋን ንኹልና ሰሰናዩ ኤሪ መኽሰብ